السلام عليكم ورحمة الله. في هذا l'épisode إن شاء الله غادي نشوفوا des exercices على l'analyse combinatoire. Alors نبداو le premier exercice. Une boîte contient 12 boules. 3 rouges, 4 bleus et 5 jaunes. On tire simultanément. Simultanément, c'est-à-dire en même temps, c'est-à-dire في نفس الوقت 3 boules. La question, combien de possibilités différentes existent-ils si on désire avoir une boule de chaque couleur? Alors, بغينا هاد لي 3 boules اللي خدينا تكون فيهم une boule rouge، تكون فيهم une boule bleue، تكون فيهم une boule jaune. يعني les 3 différentes couleurs خاصهم يكونوا في هاد لي 3 boules. دونك شحال من بوسيبيليتي غادي يكونوا عندنا باش نغياليزيو هاد ليفينمون هذا. بون alors هنا il s'agit bien d'une disposition non ordonnée. علاش؟ لأن l'objectif est d'avoir une boule de chaque couleur. soit كانت jaune, rouge, bleu par exemple، راه بحال لا كانت rouge, jaune, bleu. يعني ما عندناش الفرق. ليسونسييل هو خاص يكون عندنا 3 كولور ديفيرونت في هاد لي 3 بول اللي غادي ناخدو. دونك لوردر لو كلاسمون ني با امبورطون. هادي الاولى. نشوفوا لا ريبيتيسيون. الوغ قال لك اون تيغ سيمولتانيمون 3 بول، يعني تناخدو دقه واحده في نفس الوقت 3 بول. دونك الا خدينا دقه واحده ça veut dire quoi؟ ça veut dire que on a un tirage sans remise. ماشي تناخدو الاولى ونرجعوها عاد تناخدو الثانيه ونرجعوها عاد تناخدو الثالثه ونرجعوها. نو، كناخدو سيمولتانيمون في نفس الوقت. دونك il s'agit bien d'un tirage sans remise. دونك ما عندناش لا ريبيتيسيون. alors la disposition ou le choix non ordonné est sans répétition. هنا il s'agit bien de la combinaison sans répétition. donc غادي نستعملو la formule ديال la combinaison sans répétition. CP من n كتساوي n فاكتوريال على p فاكتوريال عامل ل n moins p فاكتوريال. شحال عندنا من بول غوج؟ عندنا 3. دونك غادي ناخذ وحده من 3، يعني C1 من 3 مع وحده من 4، يعني من البلو، يعني فوا A. قلنا A هي مضروبه، غادي نديرو فوا وحده من 4، 4 لي بلو، فوا وحده من 5. دونك C1 من 3 فوا C1 من 4 فوا C1 من 5 كتساوي، إلا حسبتوها C1 من 3 C1 من 3 شحال كتساوي؟ كتساوي 3 فاكتوريال على P فاكتوريال هي 1 فاكتوريال اللي كتساوي 1 عامل ل n moins P، يعني 3 ناقص 1 اللي هي 2 فاكتوريال. الوغ 3 فاكتوريال كتساوي 3 في 2 في 1 على 1 فاكتوريال كيساوي 1 فوا 2 فاكتوريال كيساوي 2 في 1. إلا حسبتوها غادي تلقاو 60. يعني on a 60 possibilités. Exercice 2. À partir d'un groupe de 5 femmes et de 7 hommes, combien de comités différents composés de 2 femmes et de 3 hommes peut-on former? Alors, on a un groupe فيه 5 ديال لي فام و 7 ديال لي زوم. بغينا نكونوا لجنه، واحد اللجنه فيها 2 femmes et 3 hommes. شحال من بوسيبيليتي عندنا؟ alors هنا il s'agit bien des personnes. donc on a dit في le cours que lorsqu'il s'agit des personnes généralement l'ordre n'est pas important, sauf que il عطانا شي معيار لكي يميز مثلا un homme مع un autre homme ولا un homme مع une femme. هنا on n'a pas un critère de classement. On n'a pas un critère
qui fait la différence entre une femme et une autre, ou bien une femme avec un homme, ou bien un homme avec un autre homme. Alors, c'est une disposition non ordonnée. L'ordre n'est pas important. هذه الأولى. نشوفوا la répétition. On n'a pas la possibilité باش تكون la femme deux fois ou l'homme deux fois في le même comité. Impossible, ما يمكنش. Donc, la répétition ما كايناش. Donc, il s'agit bien d'une disposition non ordonnée sans répétition. Donc, on doit utiliser la combinaison sans répétition بحال l'exercice, بحال le premier exercice. Donc, في هذه الحالة غادي ناخذ جوج لي فام كما قلنا. Donc, جوج من خمسة. C'est 2 من خمسة. Avec 3 من 7. يعني 3 hommes parmi 7 hommes. Donc, c'est 2 من 5 fois 3 من 7 كتساوي نطبقوا لا فورمول كما درنا في لو بروميير اكزرسيس. دونك الا حسبتو غادي تلقاو 350 possibilités. On a 350 possibilités pour former le comité. Autrement dit, on a 350 possibilités pour former des comités différents composés de 2 femmes et de 3 hommes. هذا بالنسبة la première question. La deuxième question, qu'en est-il si 2 hommes s'entendent mal et refusent de siéger simultanément au comité? يعني نفس la question, le nombre de possibilités, le nombre de comités différents composés de 2 femmes et de 3 hommes, mais cette fois avec une condition. شنو هي la condition? C'est que 2 hommes, جوج لي زوم من هاد 7 ما متفقينش بيناتهم شي حاجه. دونك ما بغاوش يتلاقاو في لو ميم كوميتي، ما بغاوش يتلاقاو في نفس اللجنه. دونك في هذه الحاله يا ما غاديش يمشيو بجوجهم او لا غادي يمشي غير واحد منهم. دونك il s'agit bien d'une disposition non ordonnée parce qu'il s'agit des personnes. Le classement n'est pas important. On a dit la première des choses. La deuxième des choses, c'est la répétition. Ma كايناش. Donc, il s'agit d'une combinaison sans répétition. Alors, باش ناخذوا les hommes, عندنا 2 possibilités. يا غادي ناخذوا 0 من 2، يعني حتى واحد ما غاديش يمشي من هذوك الجوج، وغادي ناخذوا 3 من هذوك الخمسه الاخرين. دونك عندنا في التوتال 7. جوج من هذوك 7 ما متفقينش بيناتهم، يعني يا غادي يمشيو ما غاديش يمشيو بجوجهم، يا غيمشي واحد منهم. ما غاديش يمشيو بجوجهم ça veut dire quoi? Ça veut dire que غادي ناخذوا 0 من جوج من هذوك الجوج فوا اي 3 من هذوك الخمسه الباقيين، يعني سي 0 من 2 فوا سي 3 من 5. هذه لا بوسيبيليتي الاولى. تنهضروا غير على لي زوم، باقي ما وصلنا لي فام. لا بوسيبيليتي الاولى بور لي زوم او يعني بلس او هي بلس. غادي ناخذوا واحد من هذوك الجوج وناخذوا جوج اللي باقيين من هذوك الخمسه باش نكملوا 3. دونك سي من واحد من هذوك الجوج اللي ما متفقينش بيناتهم فوا اي جوج من هذوك الخمسه اللي باقيين. دونك هذه لا بوسيبيليتي اللي عندنا، لي بوسيبيليتي اللي عندنا بور لي زوم. سي 0 من جوج فوا سي 3 من 5 بلس سي 1 من 2 فوا سي 2 من 5. عاد غادي نزيدو لي فام، يعني اي هادشي كاملو اي جوج من 5 يعني فوا سي 2 من 5. هاد 2 من 5 هما لي فام وهادو هما لي زوم. دونك الا حسبنا بلا فورمول ديال لا كومبينيزون سون ريبيتيسيون الحساب راه باين، غادي تلقاو فينالمون 300 possibilités. Bon, le troisième exercice. Combien de numéros de téléphone de 8 chiffres peut-on former avec les ensembles suivants? Le premier ensemble de référence فيها 0 1 2 3 4 ما كايناش 5 7 6 ما كايناش 7 8 9. Donc الارقام sauf 4 et 6.
شحال من رقم عندنا 8 وغادي نكونوا لي نيميرو التليفون اللي تيتكونوا من 8 د الارقام يعني غادي ناخذوا 8 من 8 n من n. Il s'agit bien de la permutation. كما قلنا في لوكو la permutation c'est un cas particulier de l'arrangement. Le cas où p كتساوي n يعني داكشي اللي كناخذو كيساوي داكشي اللي عندنا في l'ensemble 8 من 8. Donc c'est une permutation. La permutation, bien sûr, l'ordre فيها il est important. Donc c'est une disposition ordonnée. كما قلنا في لو كور جينيرالمون lorsqu'il s'agit d'un exercice اللي تيهضر اللي تيتريتي الارقام راه 99.99% لوردر كاين لوردر كاين لو كلاسمون. بون دونك بي كتساوي ان بيرميتاسيون اش كيبقى لنا واش افيك ريبيتيسيون ولا سون ريبيتيسيون. امتى غتكون عندي بيرميتاسيون افيك ريبيتيسيون؟ الا عندي ديجا في لونسومبل دو ريفيرونس دي زيليمون معاودين. حنا عندنا ان انسومبل دو ريفيرونس ما فيهش لي زيليمون معاودين دونك ما كايناش لا ريبيتيسيون. دونك في هذه الحاله غادي نيتيليزيو لا فورمول ديال بيرميتاسيون سون ريبيتيسيون. بي ان بوتي بي بي مينيسكول دو ان كتساوي ان فاكتوريال اللي كتساوي لارونجمون ديال ان باغمي ان اللي كتساوي في هذه الحاله ديالنا 8 فاكتوريال. الى حسبتوها غادي تلقاو 40320 نيميرو دو تليفون. بيان ندوزو لا كيستيون 2. عندنا ان اوتر انسومبل دو ريفيرونس. هاد لونسومبل دو ريفيرونس فيها دي زيليمون معاودين. الوغ غادي نكونوا ان نيميرو دو تليفون ديال 8 شيفر وعندنا لونسومبل دو ريفيرونس فيها 8 زيليمون دونك n من n 8 من 8. Il s'agit d'une permutation. Permutation, mais cette fois avec répétition. علاش؟ حيت عندنا l'ensemble de référence déjà فيها des éléments معاودين. Alors, on doit utiliser la formule ديال permutation avec répétition. Alors, شحال كتساوي Pn cette fois P majuscule n كتساوي n factoriel على n1 factoriel n2 factoriel n3 factoriel. علاش درت غير 3 حيت عندي غير 3 د الارقام هنا عندي غير 1 و2 و7 ما عنديش شي حاجه اخرى. دونك ان انا شنو هي شحال من مره تعاود 1 2 المرات دونك 2 فاكتوريال. ان 2 شحال من مره تعاود 2 3 د المرات 3 فاكتوريال. ان 3 شحال من مره تعاود 7 3 د المرات هي 3 فاكتوريال. و n فاكتوريال كتساوي 8 فاكتوريال. إلا حسبتوها غادي تلقاو 560 possibilités. On peut former 560 numéros de téléphone. Le quatrième exercice. Le code secret d'une carte bancaire se compose de 4 chiffres. Alors, le code ديال la carte guichet تتكون من 4 الأرقام. La question الأولى combien de nombres doit-on composer pour trouver le code? Donc هنا la disposition le choix est un choix ordonné, est une disposition ordonnée. علاش؟ حيت il s'agit d'un code. Alors le code 1200 مثلا 43 ماشي هي 1234. Donc le classement il est important. Le choix il est ordonné. De la répétition. Il s'agit bien d'un code. Donc غادي ناخدو 4 من أصل 10 حيت الأرقام اللي عندنا هما 10 من 0 حتى 9. Donc غادي ناخدو 4 من 10. Donc il s'agit bien d'un tirage avec remise. كاينة la répétition. Donc في هذه الحالة on doit utiliser la formule ديال l'arrangement avec répétition. Alors, A P من N كتساوي A 4 من 10 يعني غناخدو 4 د الأرقام من 10 كتساوي N أس P اللي هي 10 أس 4. إلا حسبتوها غادي تلقاو 10000 كود. دونك عندنا لا بوسيبيليتي باش نجربو 10000 كود وواحد من هادوك ال 10000 غيكون الكود صحيح.
هذا بالنسبة la première question. La deuxième question, on sait que le code secret est un multiple de 5. هذا le code هذا عرفنا مسبقا que c'est un multiple من مضاعفات الرقم 5. Alors la question, combien de nombres peut-on composer? La même question, sauf que هنا زادوا لنا واحد la condition. La condition هي أننا تنعرفوا باللي هذاك le code هو من مضاعفات 5. Alors باش يكون العدد من مضاعفات 5 خاصو يكون كيسالي يا بزيرو يا ب5. دونك هنا بلا ما نهضروا على لا ديسبوزيسيون il est toujours ordonné et interage avec remise. دونك عندنا الرقم الاخراني ديال لو كود يا غيسالي بزيرو يا غيسالي ب5. اش كيبقى لنا هاد ثلاثه د الخانات خاصنا نعمروهم. دونك 3 من 10 3 من 10 permutation avec répétition. 3 من 10 كتساوي 10 أس 3 اللي هي 1000. دونك في هاد ثلاثة د الخانات معاهم هاد الزيرو عندنا فيهم 1000 possibility 1000 كود. 1000 possibility الثانية غادي تسالي ب5. لا ميم شوز 3 من 10 كتساوي 1000 يعني عندنا 1000 possibility ومعاهم هاد الرقم 5 في الاخر. عندنا 1000 possibility اللي كيساليو بالرقم 5 في الاخر مع 1000 possibility اللي كيساليو بزيرو في الاخر. دونك لو توتال ديال لي possibility باش نحصلوا على هاد لو كود اللي هو ان ملتيبل دو 5 هي ا 3 من 10 زائد ا 3 من 10 اللي هي 1000 هاد 1000 بلس هاد 1000 اللي هي 2000 كود 2000 كود. دونك هكا نكونوا سالينا لو دوزيام شابيتر اناليز كومبيناتوار. كما قلنا من قبل le premier chapitre et le deuxième chapitre ce sont des introductions باش ندخلوا le troisième chapitre باش نديماغيو le vrai cours ديال probabilité. La vidéo suivante inchallah غادي نبداو فيها le chapitre 3. C'est un chapitre très important, le calcul des probabilités. Donc إلى ذلكم الحين السلام عليكم ورحمة الله.